تاں ݙوہڑا ہے کہ آیا میسج نہیں تیرا عرصے توں، میرا ڈھول مٹھا ناراض تاں نئیں۔ آیا میسج نہیں تیرا عرصے توں، میرا ڈھول مٹھا ناراض تاں نئیں۔ سب رابطے کر توں ختم ڳیوں، ݙتو یار بھلا ناراض تاں نئیں۔ او تیݙیاں یاداں کملا کر چھوڑے، آئے بے پرواہ ناراض تاں نئیں۔ اڄ بزمی میکوں فون چا کر، خود آپ ݙسا ناراض تاں نئیں۔ شاعر فیساں مقرر کیتی ودن، کوئی 20,000، 10,000، 5,000، تے میں ایہو جہے شاعریں کوں کݙہیں اہمیت نہیں۔ السلام علیکم ناظرین، ٹو the point نال میں ہاں تہاݙا میزبان اصغر ملک۔ ناظرین، اڄ ساݙے نال موجود ہن مظفر ڳڑھ دے عظیم سرائیکی شاعر جناب بلال بزمی صاحب۔ اڄ اساں انہاں دی زندگی دے حالات واقعات دے بارے انہاں نال ڳالھ کریسوں تے انہاں کولوں کجھ اشعار وی سݨسوں۔ السلام علیکم بزمی صاحب۔ وعلیکم السلام جناب۔ سر، اڄ ساݙے پروگرام دا آغاز کوئی اچھے جیہے ݙوہڑے نال تھی ونڄے۔ سر، مہربانی۔ جی، میرا لکھیا ہک مشہور و معروف ݙوہڑا ہے، لیکن بدقسمتی اے ہے کہ لوگاں کوں پتہ کائنی اور اوندے وچ لوگ اپݨا ناں لکھ ݙیندن یا جیں کوں فارورڈ کریندے پئے ہوندن اوندا ناں لکھ ݙیندن۔ تاں او ݙوہڑا میݙا ہی لکھیا ہویا ہے، میرے ناں دے نال ہی سینڈ کیتا ونڄے۔ تاں ݙوہڑا ہے کہ آیا میسج نہیں تیرا عرصے توں، میرا ڈھول مٹھا ناراض تاں نئیں۔ آیا میسج نہیں تیرا عرصے توں، میرا ڈھول مٹھا ناراض تاں نئیں۔ سب رابطے کر توں ختم ڳیوں، ݙتو یار بھلا ناراض تاں نئیں۔ او تیݙیاں یاداں کملا کر چھوڑے، آئے بے پرواہ ناراض تاں نئیں۔ اڄ بزمی میکوں فون چا کر، خود آپ ݙسا ناراض تاں نئیں۔ زبردست جی۔ اچھا بزمی صاحب، اے ݙساؤ کہ تساں اے شاعری کیوں شروع کیتی ہے؟ کیا تہاݙا کتھیں دل ترٹے یا کتھیں تہاکوں عشق تھی ڳیا ہے؟ بھٹہ صاحب، اے ہے کہ جیڑھا نا ایندے وچ ربی عطا ہے۔ اوندے دل تاں ہر بندے دا ترٹدے تے محبت پیار ہر بندے کوں تھیندے کہیں نہ کہیں نال، اور محبت وچ ناکامی یا بے وفائی ہر بندے کوں ملدی ہے، میرے نظراں تاں ایویں ہے۔ لیکن ہر بندہ تاں شاعر نہیں بݨ ویندا، اے شاعری خدا داد صلاحیت ہے، بس اللہ تعالیٰ جیں کوں ݙے ݙیوے، ݙے ݙیندے۔ اچھا بزمی صاحب، اے ݙساؤ تہاݙا ایں شاعری دے وچ استاد کون ہے؟ جی، میرے استاد محترم سئیں مصطفیٰ مستو صاحب، مظفر ڳڑھ نال ہی تعلق ہئی۔ کجھ اڄ توں 4 سال پہلے اللہ کوں پیارے تھی ڳئن۔ ٻہوں عظیم انسان ہن ساݙی سرائیکی پٹی دے۔ بزمی صاحب، تہاݙی تعلیم کتنی ہے؟ میری تعلیم مڈل، اٹھ جماعتاں پاس ہاں۔ اچھا، اے ݙساؤ کہ اپݨا تساں اڄ ساݙے ناظرین کوں کیا سݨیندے پئے وے؟ جی جناب، ترے چار قطعے ہن تے اوں توں بعد میں ہک غزل سݨیساں اپݨے، جیڑھے ساݙے ݙیہدے پن ساکوں۔ تاں اوندے وچ ہک قطعہ ہے کہ تیرے پیار دے وچ ہر موڑ اتے لڳی کس اے، کس اے عہد آ ڳئے۔ تیرے پیار دے وچ ہر موڑ اتے لڳی کس اے، کس اے عہد آ ڳئے۔ ایں دنیا تے ہݨ جیوݨ دی نہ چس اے، چس اے عہد آ ڳئے۔ اور اوندے پیریں ڈھہہ تے آکھیا ہم، میکوں روندا چھوڑ کے نہ ونڄ توں۔ میکوں بزمی ڈھول نے چھنڈک سٹے، نالے بس اے، بس اے عہد آ ڳئے۔ اور ٻیا ہک قطعہ جو کیتے قول بھلا تے ودے، کیتے قول بھلا تے ودے، کچھ وچ چھریاں پا تے ودے، اڄ دے بزمی یاریں وچوں جینکوں ݙیکھو داہ تے ودے۔ اور ٻیا ہک قطعہ ہے کہ دیہات اچ رہ یا شہر دو ونڄ، دیہات اچ رہ یا شہر دو ونڄ، یا خلق ونڈا یا ویر دو ونڄ، ہک فیصلہ بزمی لازمی کر، یا میݙو آ یا غیر دو ونڄ۔ بزمی صاحب، کوئی ٻئی شے تھی ونڄے ایندے علاوہ؟ جی جناب، پاݨی دی اہمیت تے، کیونکہ اے ایسی شے ہے کہ ٻہوں گھٹ شاعراں نے لکھی ہے۔ کیا ہے او نامور شاعر ہن، کیا ہے نوجوان شاعر ہن، انہاں نے ایں چیز کوں اہمیت نہیں ݙتی۔ پاݨی زندگی ہے، پاݨی کوں ضائع نہیں کرݨا چاہیدا۔ ہیں حوالے نال میں غزل لکھی پاݨی دی اہمیت تے، تاں او تہاکوں سݨا ݙینداں۔ او ہے کہ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور میں جن تے ݙیہداں ہے پاݨی پاݨی، میں جن تے ݙیہداں ہے پاݨی پاݨی، ایجھاں آئے کوئی سیلاب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور دشمن پاݨی دے وچ نظردے، دشمن پاݨی دے وچ نظردے، ماری ٻیٹھے نقاب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور میکوں پاݨی سوال کیتا ہے، میکوں پاݨی سوال کیتا ہے، کیویں ݙیساں جواب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور اونویں ݙیکھو خطیب سارے ہن، اونویں ݙیکھو خطیب سارے ہن، کہیں نی کیتا خطاب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور شعر ݙیکھسو کہ سکھ دے سیجھیں تے نیندر نی آندی، سکھ دے سیجھیں تے نیندر نی آندی، کل جو ݙٹھا ہے خواب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر کھٹ گھن ثواب پاݨی دا۔ اور آخری شعر ہے کہ بزمی پاݨی کوں ضائع نہ کر توں، بزمی پاݨی کوں ضائع نہ کر توں، ݙیوݨا ہے حساب پاݨی دا۔ گلاس نہ بھر جناب پاݨی دا، ڈھیر گھٹ گھن ثواب پاݨی دا۔ بزمی صاحب، اے ݙساؤ کہ تہاکوں کوئی ایں شاعری دے وچ ایوارڈ وی ملے؟ جی، ٻہوں سارے ادبی تنظیماں دی طرفوں میکوں ایوارڈ ملن، کم و بیش جیڑھا 18، 20 ادبی تنظیماں توں، جیندے وچ نمایاں طور تے اپݨا خواجہ فرید ادبی سنگت اور میجر ذکاء الحق شہید ٹیلنٹ ایوارڈ جیڑھا تھل ادبی فورم نے صرف ترے شاعریں کوں ݙتا، اوندے وچ میرا ناں وی ہئی پیا۔ ایں طریقے نال ٻہوں سارے ادبی تنظیماں ہن چھوٹا موٹا جنہاں نے ایوارڈ ݙتن۔ گھٹ توں گھٹ جیڑھے 18، 20 ایوارڈ ہن، او میکوں مل چکن۔ کیونکہ بذات خود میرے واسطے تاں اے وی ایوارڈ ہے کہ تساں میکوں دعوت ݙتی ہے اور اے مہربانی ہے، یاد کیتے وے، اے وی ٻہوں وݙا ایوارڈ ہے میرے واسطے۔ لیکن میں خود وی ایوارڈ کوں زیادہ اہمیت ایں واسطے نہیں ݙتی کہ میں خود ہی ایوارڈ ݙینا لوگوں کوں، کیونکہ 2017 دے وچ میں مظفر گڑھ دے وچ ہک تقریب رکھی ہئی، اوندے وچ میں 30 شاعریں کوں ایوارڈ ݙتے ہن اپݨی ادبی تنظیم طرفوں، جیڑھی ساݙے، بلکہ ݙو ادبی تنظیماں ہن جنہاں کوں میں ہینڈل کریندا پیاں۔ اوندے جیکے مصطفیٰ مستو سرائیکی ادبی سنگت تے ݙوجھی ادبی تنظیم ہے مظفر گڑھ سرائیکی ادبی سنگت۔ اور میں انہاں ݙو اپݨے ادبی تنظیماں دے پلیٹ فارم توں 30 شاعریں کوں ایوارڈ ݙتے ہن۔ تاں میں تاں ایویں سمجھدا کہ جیڑھا بندہ ونڈاوݨ والا ہوندے، اونکوں ضرورت نہیں رہ ویندی کہ چیز میرے کول بچے۔ اچھا، اے ݙسو تساں مظفر گڑھ دی نمائندگی کتھاں کتھاں کیتی ہے؟ جی ملک صاحب، میں مظفر گڑھ دی نمائندگی الحمدللہ، بلکہ پورے سرائیکی بیلٹ دی نمائندگی کیتی ہے۔ 2017 دے وچ الحمرا آرٹ کونسل دے وچ سرائیکی مشاعرہ تھیا جشن بہاراں دے سلسلے دے وچ، تے اوندے مہمان خصوصی میاں شہباز شریف خود ہن۔ تاں اوندے وچ، ہاں، سرائیکی بیلٹ دے جتنے اضلاع ہن، ہر اضلاع توں، ہر ضلع توں ہک شاعر کوں سݙیا ڳیا، اور الحمدللہ مظفر گڑھ توں پورے ضلع دی میں نمائندگی ونڄ کیتی لاہور الحمرا آرٹ کونسل دے وچ۔ تے اوندا ویڈیو وی یوٹیوب تے حالی موجود ہے، 4 منٹ 29 سیکنڈ دا، او وی لوگ ݙیکھ سڳدے ہن۔ تاں کراچی دے وچ میں پڑھا 35,000 بندے دے مجمع دے وچ، تے لاہور دے وچ پروگرام اٹینڈ کیتے ہن، آبپارہ سینٹر اسلام آباد ہے، اتھاں مشاعرے پڑھے ہن۔ اے اپݨے پورے سرائیکی بیلٹ دے کونے کونے تے میں مشاعرے اٹینڈ کر چکا، الحمدللہ لوگ محبتاں کرن ہن۔ تہاکوں کیڑھا شاعر پسند ہے؟ سر جی، میکوں ہر شاعر پسند ہے، ہر او شاعر پسند ہے جیڑھا دل نال لکھدے اور جیڑھا اپݨی وسیب دی محرومی تے لکھدے، پیار محبت دے نال نال اپݨی وسیب دی محرومی تے لکھدے۔ تے ݙوجھی ڳالھ، او اہم ڳالھ ہے کہ جیڑھا بندہ اینکوں، شاعری کوں کاروبار نہیں بݨیندا، مطلب ہے کہ فی سبیل اللہ ویندے آندے، پیسے کوں اہمیت نہیں ݙیندا، یعنی جیڑھا جائز کرایہ ہوندے، او تاں شاعر دا حق ہوندے، او میزبان خود وی ݙے ݙیندے ہن، منگݨا ہی نہیں پوندا، خود وی مل ویندے۔ لیکن جیڑھے شاعر فیساں مقرر کیتی ودن، کوئی 20,000، 10,000، 5,000، تے میں ایہو جہے شاعریں کوں کݙہیں اہمیت نہیں ݙتی۔ میں سمجھداں کہ وپاری ہن تے انہیں کوں اپݨی دھرتی نال یا اپݨے وسیب نال کوئی محبت کائنی۔ امید کراں ناظرین، اڄ دا پروگرام تہاکوں بڑا پسند آیا ہوسی۔ اڄ میرے نال موجود ہن بلال بزمی صاحب، ساݙے مظفر گڑھ دے عظیم سرائیکی شاعر ہن۔ اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے سئیں۔ ساݙی دعاواں انہاں دے نال ہن۔ اپݨے میزبان اصغر ملک کوں اجازت ݙیو۔ پاکستان زندہ باد۔